انسان چھ ایم کورمت یت بیر ایم جان مرگل ایم کیم مے نوتوان انسان سون آر تہ یون خدائی یتن کیا چھ ہاون یت جائے من کیا ہاول کس نار تہ ایم جت مجت بیر می آئن کس پان کر بو یت کیا کر بو یت نہ باسو بل چاکھی گڑ یت ہیلو ڈیڈی یا مارے بہت نچے پیڑ پورن کن ٹھیک چھ ڈیڈی مکارا آزاد تار فکر کر تال کن ٹھٹ آزاد تروی اتیا تر ڈیڈی آئی ایم ریلی ساری مے ہوک نہ کیا کرتھ مگر تراون نہ کی آز کھی بی ہن پتہ کر نو قتل آج گا گھس تک دہم قتل تہ مے کیا کر دہم قتل کیا دہم قتل نار نار کتو تہ لگو مے تبر پریت کت تبر ہتو تبر پریت لگت یہ لوئ نا چھ تبر بڑ بوز مے تین تال کن ٹھٹ کڑت بچے مودا ڈیڈی آز گئی چون ارمان پور مار تی یہ بیس زندہ بہت نئی بیاکھ پھٹ
روسی ایسی جاہل ایسی پاگم دیندار ایسی اچھ مقصد ٹاس مگر دیماغ دار سری چوکل کوری مجبروں دپا خراب سری چھاڑا رکبس مز گیسا